دی شام داو اینا سونا اخلاق میرے پیغمبر داو صحیح مسلم پڑھن لگا واو کتاب الجمعہ دی 868 نمبر روایت میرے پیغمبر دے بارے مکے اندر مشہور کر دتا گیا او ساخر نو مجنون یا تے جادوگر یا نہ دیوانے ہو گنے نعوذ باللہ ماذ اللہ تے مکے اندر حکیم آیا جندا نام زما دے عزت قبیلے نال تعلق رکھن والا شہر مکہ دی سر زمین تے آیا تے آ کے مکے اندر کہن لگا مکے اندر آ کے میرے پیغمبر دے قریب آیا آ کے آندا جی مینوں پتہ چلیا اے تہاڈی عقل خراب ہو گئی اے اوئے ویکھ میرے پیغمبر دا اخلاق تے کردار اگر مینوں کوئی کہے مولوی صاحب تہاڈا دماغ خراب ہو گیا میں اپنے اخلاق نوں زہر نہیں کراں گا میں بدلے اندر گالی کڈ سکنا پر نانا جوانا جس نبی دا کلمہ پڑھیا ہے اون دی سیرت دا مطالعہ کریا کر میرے پیغمبر نو کہہ رہا ہے اتنا سونا اخلاق میرے نبی دا میرے پیغمبر نے کچھ نہیں کیا بدلے اندر بلکہ نبی پاک فرما دنے ہوئے کہنا کی چاہنا ہے آندا ہے میں علاج کرنا وا ان اللہ یشفی بیدیا میرے خاتم درو اللہ بیماراں نو شفا عطا کر دیندا ہے غور کری نا ذرا میرے وال اے جہلیت دا دور دور آئے او وقت جدو بیت اللہ دے اندر سجایا گیا ہے اے دماغ کیتا اے نہیں کہ شفاواں میں دینا وا آندا ان اللہ کا یشفی بیا دیا ایسا ہاتھ اندروں اللہ شفا عطا کردا ہے پر قربان جاواں جوانا اس وقت لوگاں دا کیتا بیماریاں تو نجات رب دیندا ہے اج میرا تے تیرا عقیدہ بن گیا ہے فلاں سرکار دا کرم ہے گا تے دکھ ٹل جان گے نا نا سنیا کوئی نہیں میرے رب دے سوا پتر دین والا کوئی نہیں میرے مالک دے سوا اولاداں دین والا کوئی نہیں میرے مالک دے سوا غماں نوں ٹالن والا کوئی نہیں میرے رب دے سوا دن بدلن والا کوئی نہیں کائنات اندر نہ کوئی ڈبیاں تار سکدا اے نہ تردیاں نوں ڈوب سکدا اے حاجت روا بھی اللہ مشکل کشا بھی اللہ بگڑی بنان والا بھی اللہ اولاداں دین والا بھی اللہ سورج نو لیا کے تے غروب کرن والا بھی اللہ راتیاں طریقیاں دے اندر چن نو کڈ کے تے ستاریاں نال آسمان دی زینت بنان والا بھی اللہ فرمایا میرے بندے میں تینوں اینے پیار نال بنایا اے تو پھر بھی ساڈے وال نہیں آندا کیوں غیراں دے دراں تے جانے کیوں اپنیاں پیشانیاں نو گندیاں کرے غیر دی چوکھڑ تے رکھ کے جدو رب تیرا ہے کوئی نہیں اللہ دے سوا الہ کوئی نہیں مشکل کشا اللہ سونیا تہاڈے بندے پوچھ دے نے کنے پیار نال بنایا جے فرمایا تینو غت نال بندیاں بنایا تو ویکھ لے نشانی پیار دی اسی تینو اپنے غت نال بنایا ہے جدوں واریاں تیریاں آئیاں نے میں اپنے قدرت دے ہتھاں نال مٹی نو گن گن کے بنایا اے زمین بنائی کون کہہ کے آسمان بنائے کون کہہ کے اوئے عقیدہ توحید سمجھ کے لے جاؤ تینوں ہتھ نال بندیاں بنایا تو ویکھ لے نشانی پیار دی رات دیاں رانیاں رویل تیرے واسطے گاس اتے پیندی تریل تیرے واسطے تیرے اتے کتاب دل دسایا تو ویکھ لے نشانی پیار دی میں تے سب کچھ تیرے لئی بنایا اے میرے بندے فرش زمین بندے تیرے لئی بنایا اے اے چھت آسمانی اسی تیرے لئی ٹکایا اے چنا تاریاں دے نال پبایا تو ویکھ لے نشانی پیار دی تینوں ہاتھ نال تینوں غت نال بندیاں بنایا تو ویکھ لے نشانی پیار دی اور مینوں اتنا پیار اللہ دے نے اپنے بندے دے نال ہر جاواں ہر ویلے سندا میں تیریاں دن دے اجالے باویں راتاں نے ہنیریاں تو جو منگیا
ਲੈ ਨਿਸ਼ਾਨੀ ਪਿਆਰ ਦੀ ਇੰਨਾ ਪਿਆਰ ਮੈਨੂੰ ਆਪਣੇ ਬੰਦੇ ਨਾਲ ਅੱਲਾ ਸੋਹਣਿਆ ਸ਼ਿਫਾਵਾਂ ਕੌਣ ਦਿੰਦਾ ਏ ਫਰਮਾਇਆ ਅਸੀਂ ਦਿੰਦੇ ਹਾਂ ਸ਼ਿਫਾਵਾਂ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰਾਂ ਦੇ ਜ਼ਮਾਨਤ ਰੁਕ ਜਾ ਪਹਿਲੇ ਮੇਰੀਆਂ ਬਿਮਾਰੀਆਂ ਨੂੰ ਸੁਣ ਲੈ ਫਿਰ ਇਲਾਜ ਵੀ ਕਰ ਲਈ ਮਹਬੂਬ ਸੁਣਾਉਣਾ ਆਪਣੀਆਂ ਬਿਮਾਰੀਆਂ ਤੇ ਨਬੀ ਪਾਕ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਖੁਦ ਵਾਪਰਨਾ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤਾ ਏ ਜਵਾਨਾ ਆਪਣੇ ਪੈਗੰਬਰ ਦੀ ਸੀਰਤ ਦਾ ਮੁਤਾਲਿਆ ਕਰਿਆ ਕਰ ਇੰਨਾ ਸੋਹਣਾ ਅਖਲਾਕ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦਾ ਨਾ ਨਾ ਮਸਜਿਦ ਇਮਾਮ ਮਸਜਿਦ ਨਾ ਲਾ ਕੇ ਬਦਤਮੀਜ਼ੀ ਨਹੀਂ ਕਰਨੀ ਮੁਖ ਸਾਹਮਣੇ ਅੱਖਾਂ ਕੱਢ ਕੇ ਨਹੀਂ ਬੋਲਣਾ ਨਜ਼ਰਾਂ ਝੁਕਾ ਕੇ ਜਵਾਬ ਦੇਣਾ ਹੈ ਮਾਂ ਨਾਲ ਬਦਤਮੀਜ਼ੀ ਨਹੀਂ ਕਰਨੀ ਅਖਲਾਕ ਹੁਸਨਾ ਪੇਸ਼ ਕਰਨਾ ਹੈ ਸੋਹਣਾ ਅਖਲਾਕ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦਾ ਕਿਰਦਾਰ ਇੰਨਾ ਸੋਹਣਾ ਹੈ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਖੁਤਬਾ ਪੜਿਆ ਤੇ ਜ਼ਮਾਤ ਆਂਦੇ ਆਇਦਾ ਅਲਈਆ ਕਲਿਮਾਤਿਕਾ ਮਹਬੂਬਾ ਮੈਨੂੰ ਦੁਬਾਰਾ ਸੁਣਾ ਦਿਓ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਨੇ ਫਿਰ ਖੁਤਬਾ ਪੜਨਾ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤਾ ਸੁਣਿਆ ਆਇਦਾ ਅਲਈਆ ਕਲਿਮਾਤਿਕਾ ਮੈਨੂੰ ਦੁਬਾਰਾ ਸੁਣਾ ਦਿਓ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਨੇ ਫਿਰ ਖੁਤਬਾ ਪੜਿਆ ਉਹ ਮੇਰੇ ਨਬੀ ਨੂੰ ਕੀ ਕਹਿ ਰਿਹਾ ਪਹਿਲੇ ਤੇ ਨਬੀ ਪਾਕ ਖੁਤਬਾ ਸੁਣਾ ਰਹੇ ਨੇ ਆਂਦਾ ਮਹਬੂਬਾ ਮਿੰਨੀ ਸਮੇ ਤੂੰ ਮੈਂ ਸੁਣਿਆ ਏ ਸੁਣਿਆ ਅਸਾਇਰਾ ਮੈਂ ਜਾਦੂਗਰਾਂ ਦੇ ਕਲਾਮ ਵੀ ਸੁਣੇ ਨੇ ਅਸ਼ਾਇਰਾ ਮੈਂ ਸ਼ਾਇਰਾਂ ਦੇ ਕਲਾਮ ਵੀ ਸੁਣੇ ਨੇ ਅਲ ਕੋਹਾਨਾ ਮੈਂ ਕਾਇਨਾ ਦੇ ਕਲਾਮ ਵੀ ਸੁਣੇ ਨੇ ਮਹਬੂਬਾ ਤੀਆ ਦਕਾ ਹੱਥ ਬਾਹਰ ਕੱਢੋ ਓ ਜਮਾਤ ਕੀ ਕਹਿਣਾ ਈ ਸੁਣਿਆ ਤੁਹਾਡਾ ਅਖਲਾਕ ਨਾ ਸੁਣਾ ਏ ਮੈਂ ਸਖਤੀਆਂ ਇੰਨੀਆਂ ਕੀਤੀਆਂ ਨੇ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਤੁਸੀਂ ਅਖਲਾਕ ਪੇਸ਼ ਕੀਤਾ ਏ ਮੈਂ ਮੁਤਾਸਰ ਨਾ ਹੋਇਆ ਵਾ ਲੀ ਉਬਾਜੀਆਂ ਕਾ ਮੈਂ ਬੈਤ ਕਰਕੇ ਤੇ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਲਈ ਗੁਲਾਮ ਬਣਨਾ ਚਾਹੁੰਦਾ ਵਾ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਕਦਮ ਕਦਮ ਤੇ ਅਖਲਾਕ ਪੇਸ਼ ਕੀਤਾ ਜਦੋਂ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਨੇ ਨਬੂਬਤ ਦੇ ਐਲਾਨ ਕੀਤੇ ਫਰਮਾਇਆ ਮੱਕੀ ਵਾਲਿਓ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਅੰਦਰ 40 ਸਾਲ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਅਰਸਾ ਬਸਰ ਕੀਤਾ ਦੱਸੋ ਮੈਂ ਝੂਠ ਕਦੀ ਬੋਲਿਆ ਏ ਉਹਨਾਂ ਸਾਰਿਆਂ ਨੇ ਯੱਕ ਜ਼ੁਬਾਨ ਕਿਹਾ ਸੀ ਸੋਹਣਿਆ ਤੁਹਾਡੇ ਨਾਲੋਂ ਸੱਚਾ ਕੋਈ ਹੈ ਨਹੀਂ ਪੂਰੇ ਮੱਕੇ ਅੰਦਰ ਬਲਕਿ ਮੱਕੇ ਅੰਦਰ ਕੀ ਇੱਕ ਨੇ ਕਿਹਾ ਸੀ ਤੁਹਾਡੇ ਨਾਲੋਂ ਸੱਚਾ ਰੱਬ ਅੰਦਰ ਨਹੀਂ ਇੱਕ ਹੋਰ ਬੋਲਿਆ ਉਹਨੇ ਕਿਹਾ ਮੈਨੂੰ ਕਾਇਨਾਤ ਤੇ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਜਦੋਂ ਇੱਕ ਨੇ ਕਿਹਾ ਕਾਇਨਾਤ ਤੇ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਅੱਲਾ ਆਂਦੇ ਨੇ ਵਮਾ ਅਰਸਲਨਾ ਕਾ ਇਲਾ ਰਹਿਮਤਲ ਲਿਲ ਆਲਮੀਨ ਮਹਬੂਬਾ ਇਹਨਾਂ ਨੂੰ ਕਾਇਨਾਤ ਤੇ ਨਜ਼ਰ ਕਿਵੇਂ ਆਏ ਮੈਂ ਰੱਬ ਸੋਹਣੇ ਨੇ ਬਣਾਇਆ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਤੁਹਾਡੇ ਜਿਹਾ ਕਿਉਂ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਅਖਲਾਕ ਦੇ ਚਰਚੇ ਸੀ ਔਰ ਕਿੰਨਾ ਸੋਹਣਾ ਅਖਲਾਕ ਹਦੀਸਾਂ ਸੁਣੋ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੀਆਂ ਸਹੀ ਉਲ ਬੁਖਾਰੀ ਅੰਦਰ ਮੈਂ ਪੜਿਆ ਹੈ ਸਹੀ ਮੁਸਲਿਮ ਇਬਨੇ ਮਾਜਾ ਦੀ ਰਵਾਇਤ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੇ ਕੋਲ ਇੱਕ ਦੇਹਾਤੀ ਆਉਣ ਵਾਲਾ ਆ ਗਿਆ ਇੰਜ ਮਸਜਿਦ ਅੰਦਰ ਬਹਿ ਗਿਆ ਔਰ ਆ ਕੇ ਪਤਾ ਹੀ ਕਹਿਣ ਲੱਗਾ ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕੁਰਾਨ ਪਾਕ ਅੰਦਰ ਸੂਰਤ ਤੌਬਾ ਦੀ ਅੱਲਾ ਸੂਰਤ ਤੌਬਾ ਦੀ 97 ਨੰਬਰ ਆਇਤ ਅੰਦਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਅਲ ਆਰਾਬ ਅਸ਼ਦੂ ਸੋਹਣਿਆ ਦੇਹਾਤੀ ਬੜੇ ਸਖਤ ਹੁੰਦੇ ਨੇ ਅੱਲਾ ਨੇ ਆਪਣੇ ਪੈਗੰਬਰ ਨੂੰ ਆਗਾਹ ਕੀਤਾ ਹੈ ਪਰ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦਾ ਅਖਲਾਕ ਦੇਖਿਆ ਜੇ ਉਹਨੇ ਆ ਕੇ ਦੁਆ ਕੀਤੀ ਅੱਲਾਹੁ ਮਗਫਿਰਲੀ ਵਾਲੀ ਮੁਹੰਮਦਿਨ ਵਲਾ ਤਗਫਿਰ ਮਾਨ ਅਹਦਨ ਅੱਲਾ ਜੀ ਮੈਨੂੰ ਮੁਆਫ਼ ਫਰਮਾ ਦਿਓ ਆਪਣੇ ਪੈਗੰਬਰ ਨੂੰ ਮੁਆਫ਼ ਫਰਮਾ ਦਿਓ ਕਿਸੇ ਹੋਰ ਨੂੰ ਮੁਆਫ਼ ਨਾ ਕਰਿਆ ਲਓ ਹੁਣ ਮੈਂ ਜੋ ਕਵਾਂ ਅੱਲਾ ਜੀ ਮੈਨੂੰ ਮੁਆਫ਼ ਫਰਮਾ ਦਿਓ ਤੇ ਆ ਮੇਰੇ ਚਾਚਾ ਜੀ ਨੂੰ ਮੁਆਫ਼ ਫਰਮਾ ਦਿਓ ਤੁਹਾਨੂੰ ਤੇ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਗੁੱਸਾ ਚੜ ਜਾਣਾ ਵੀ ਕਾਰੀ ਸਾਹਿਬ ਅਸੀਂ ਕਿਸ ਲਈ ਬੈਠੇ ਹਾਂ ਕਿ ਅੱਲਾ ਮੁਆਫ਼ ਫਰਮਾ ਦੇ ਅਜਰ ਦੀ ਨੀਅਤ ਲੈ ਕੇ ਬੈਠੇ ਹਾਂ ਨਾ ਕਹੋ ਇਨਸ਼ਾ ਅੱਲਾ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਅਖਲਾਕ ਦੇ ਇੰਨੇ ਮਾਲਿਕ ਸੋਹਣਾ ਅਖਲਾਕ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦਾ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਨੇ ਨਹੀਂ ਫਰਮਾਇਆ ਤੂੰ ਇੰਜ ਕਿਹਾ ਲਕਦ ਤਜ਼ਰ ਤਵਾਸੀਨ ਨਾ ਨਾ ਅੱਲਾ ਦੀ ਬਸੀ ਰਹਿਮਤ ਨੂੰ ਬੰਦ ਕਰਨ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕੀਤੀ ਹੈ ਇੰਜ ਨਹੀਂ ਕਹੀਦਾ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੀ ਮਜਲਿਸ ਅੰਦਰ ਉੱਠਿਆ ਤੇ ਮਸਜਿਦ ਨਬਵੀ ਦੇ ਕੋਨੇ ਅੰਦਰ ਚਲਾ ਗਿਆ ਕੋਨੇ ਅੰਦਰ ਜਾ ਕੇ ਪਿਸ਼ਾਬ ਕਰਨਾ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤਾ ਇਹ ਕੋਈ ਆਮ ਮਸਜਿਦ ਨਹੀਂ ਉਹ ਮਸਜਿਦ ਏ ਜਿਹਨੂੰ ਰੱਬ ਨੇ ਜੰਨਤ ਦੀਆਂ ਬਗੀਚਿਆਂ ਚ ਬਗੀਚਾ ਬਣਾ ਛੱਡਿਆ ਏ ਜਿਹਦੇ ਬਾਰੇ ਮੇਰੇ ਮਾਲਿਕ ਨੇ ਫਰਮਾਇਆ ਸੋਹਣਿਆ ਆਪਣੀ ਉਮਤ ਨੂੰ ਐਲਾਨ ਕਰ ਦਿਓ ਮਾਂ ਬੈਨਾ ਬੈਤੀ ਵਮਿੰਬਰੀ ਰੋਜ਼ਾ ਤੁਮ ਮਿਰ ਰਿਆਜ਼ਿਲ ਜੰਨਾ ਸੋਹਣਿਆ ਮੈਂ ਜੰਨਤ ਦੀਆਂ ਟੁਕੜਿਆਂ ਚੋਂ ਟੁਕੜਾ ਬਣਾ ਛੱਡਿਆ ਏ ਇਹ ਕੋਈ ਆਮ ਮਸਜਿਦ ਨਹੀਂ ਇੱਥੇ ਬੜੀ ਅਦਮਤਾਂ ਵਾਲੀ ਮਸਜਿਦ ਏ ਇੱਥੇ ਜੰਨਤ ਦੀਆਂ ਬਗੀਚਿਆਂ ਚੋਂ ਬਗੀਚਾ ਏ ਉਸ ਮਸਜਿਦ ਦੇ ਕੋਨੇ ਅੰਦਰ ਇੱਕ ਪਿਸ਼ਾਬ ਕੀਤਾ ਓ ਜਵਾਨੋ ਤੇ ਬਜ਼ੁਰਗੋ ਸਖਤੀ ਨਾ ਕਰਿਆ ਕਰੋ ਮਸਜਿਦ ਅੰਦਰ ਆਉਣ ਵਾਲਿਆਂ ਬੱਚਿਆਂ ਤੇ ਆਪਣੇ ਪੈਗੰਬਰ ਦੀ ਸੀਰਤ
شریعت دیاں حدیثاں سنیا کرو میرے پیغمبر دا اخلاق اینا سونا ہے صحیح مسلم پڑھن لگا وا جا عربین فبان فی طائفۃ المسجد فزاجنا الناس فنغاهم رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے صحابہ غصے اندر آ گئے میرے نبی فرماتے ہیں اے کچھ نہ کیا جے بیٹھ جاؤ بیٹھ جاؤ بیٹھ جاؤ میں محمد بیٹھا ہوں میں فیصلہ کراں گا اے بندہ پیشاب تو فارغ ہو گیا تے میرے پیغمبر نے قریب بلایا چھڑکیاں نہیں نبی پاک نے تھپڑاں دی بارش نہیں کیتی میرے پیغمبر نے کوئی میان وچوں عمر نو کہہ کے تلواراں باہر نہیں کڈیاں میرے پیغمبر نے پکڑ کے تے مسجد اندر بن نہیں دیتا اے نہیں کہ اج تو بعد مسجد اندر نہ آئی اے نہیں کہ اپ تیرے واسطے ساڈی مسجد دے دروازے بند ہو گئے نا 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 فرمایا میرے یارو اینو کچھ نہ کہ اج کتے لوگ اے نہ کہہ دین محمد دی مسجد چوں بندہ روندا باہر نکل آیا اے فرمایا میں امت دا اخلاق بہتر کرنا آیا وا فرمایا بیلیا ایتھے مسجد اندر پیشاب نہیں کریدا ایتھے رب دی عبادت کریدی اے پیشاب او مسجد چوں باہر جا کے کریدا اے او بندہ میرے پیغمبر دی اخلاق تو اینا متاثر ہویا آندا اے لوکاں نوں جا کے کہندا لوگو او پیغمبر نے پڑ مارنا تے دور دی گلیں مینو چڑکیا بھی کوئی نہیں بی آن بی با امی میں ان دے اخلاق تو اینا متاثر ہویا ماں ان دے تو میرے ماں باپ قربان ہو جان کلمہ پڑھ کے دے آج تو مسلمان بن جانا ماں خالی علم دے سہارے نہیں گل مسجد امام بھی ہوئے جی میں امام مسجد میں جنہوں مرضی چڑک دے اسلام میں پہلے کردار اخلاق سونا بناؤ اللہ نے کی فرمایا سی موسیٰ علیہ السلام نے فرمایا موسیٰ حکمت عملی نال فرعون نو دعوت دیں جا کے سونے اخلاق نال گل کری فرعون دے سامنے پتہ چلیا وقت دا فرعون جڑا آدے آپ نو کہندا سی انا ربکم الاعلی استغفر اللہ آدے آپ نو لانتی اللہ رب کہندا سی میں سب تو وڈا اللہ نے ان دے بارے کیا سی موسیٰ جا کے سونے اخلاق دے نال گل کری موسیٰ حکمت عملی نال دعوت دینی ہے جا کے اسی لوگ ممبران تے چڑھ کے تے لوگاں نو کسے نو چھڑ دے نہیں اسلام کہندا ہے سونے اخلاق نال دین دی دعوت پیش کرو اخلاق بیان کرو وام الناس دے اندر وام الناس دے اندر محبت پھیلاؤ حق بیان کرو لیکن سونے اخلاق دے نال میرے پیغمبر دا اخلاق نہ سنائیں صحیح البخاری کتاب فرض الخمس دی 3149 نمبر روایت پڑھن لگا واں راوی جناب انس رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے فرمان دینے لوگو میں اپنے پیغمبر نال سفر اندر جا رہا ہوں فجا رابیون انہوں ایک دیاتی بندہ آ گیا فجا زبہو جذباتن شدیدتن جڑی نبی علیہ السلام دے گردن پاک اندر چادر سی نا وعلیہ رداؤن غلیظن حاشیہ تو موٹے موٹے آشیاں والی فرمایا انہیں زور مار کے اینا کچیا قد اثر تعالی جنبی آپ دی گردن تے چدر دے نشان پہ گئے یہ کون پیغمبر ہے جیڑا پوری کائنات تو والا ہے جن دے نال رب نو پیار ہے نے اللہ تھوڑی جی اپنے پیغمبر دی پریشانی بھی برداشت نہیں کرتا لیکن اس پیغمبر دی گردن پاک تے نشان پہ گئے آ کے کہن لگا یا محمد اعطنی من مال اللہ الذی عندک اے محمد صلی اللہ علیہ وسلم جڑا اللہ نے تانوں مال دتا ہے او مال تہاڈا نہیں ہوندے اندر میرا بھی حق ہے لیاؤ مینوں دیو میں ویکھاں کوئی بندہ موے کاری صاحب تھک گیا اٹھو کرسی تو آدھا اخلاق ویکھاں میں کنا کو اخلاق دا مال یا تہانوں کو بندہ تہاڈا ملازم کہے جی لیاؤ میری سیلری دیو گرے باندھ تو پکڑ کے اللہ اکبر فرمایا نا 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 میرے پیغمبر نے ساڈے اخلاق بہتر کیتے نے فرمایا میں امت نو اخلاق سکھان آیا وا میرے صحابہ انہوں کچھ نہ کیا جے میں محمد دا اعلان دو اونٹ سادو سامان دے لدے ہوئے دے چھڈو
فرمایا میں امت دے اخلاق بہتر کرنا آیا وا میرے پیغمبر دے اخلاق دیاں تماں پوری کائنات تے پے گئیاں نبی پاک امت دے اخلاق بہتر کرنا آئے نے کنا سونا میرے پیغمبر دا اخلاق نبی پاک دے اخلاق نو ویکھ کے لوگ دوروں دوروں آ کے مسلمان بن گئے بلال حبشی حبش تو چل کے آیا میرے پیغمبر دا دیوانہ بن گیا تے جنت دا مالک بن گیا صہیب رومی روم تو آیا تے جنت دا نواب بن گیا سلمان فارسی فارس تو چل کے آیا تے جنت دا چودھری تے حقدار بن گیا کیوں میرے پیغمبر دے اخلاق نو ویکھ کے پیر نا سنائے گل کردا اے تے منہ وچوں موتی گردے نے کملیا نا نا تم اخلاق اینا سونا بنا لے لوگ ویکھ کے کہن امتی انج دا ایندا نبی کنے سونے اخلاق دا مالک ہوئے گا اخلاق سونا بنا لو اخلاق سونا نہ ہویا اے بات دا کم نہیں آن گیا اخلاق سونا نہ ہویا نماز دا کم نہیں آن گیا اخلاق سونا نہ ہویا مسجد اندر آنا کم نہیں آئے گا میں اپنے اس دعوے تے دلائل رکھنا وا اللہ دی توفیق و رحمت دے نال ایک بی بی دا کیس میرے پیغمبر دے کول آیا سونیا بی بی سی نماز بڑیاں پڑھدی سی سونیا روزے بڑے رکھدی سی صدقہ بڑی کردی سی میرے پیغمبر فرماندے نے دسو اے اللہ دیاں بندیاں دے نال ہوندا اخلاق کیویں دا سی کردار کیویں دا سی سونیا سخت زبان بی بی سی فرمایا جہنمی ویکھنی جے تے او بی بی نو ویکھ لو اگر اللہ دے بندیاں نہ رویہ چنگا نہ ہویا اے بات تاں کم نہیں آنیاں اسی طرح ہی دوسری بی بی دے بارے سونے نماز تے فرضی فرضی محبوبہ روزے تے فرضی فرضی فرمایا دسو نا اللہ دے بندیاں دے نال ہوندا اخلاق کیویں دا سی کردار کیویں دا سی سونے گل بڑی سونی کر دی سی ان دی زبان تو کوئی بندہ نہیں سی تنگ فرمایا اے جنتی ویکھنی جے تے اس بی بی نو ویکھ لو میں محمد ضمانت دینا وا اللہ نے اس بی بی تے جنت نو واجب کر دیتا ہے اخلاق سونے بنا لو ایویں نہیں میرے پیغمبر دے نیڑے لوگ آئے میرے پیغمبر نو پتھر بھی مارے گئے نے لو لوہان کیتا گیا ہے میرے پیغمبر نو پر پتھر کھا کے دعاواں دین والا کون ہے میرا پیغمبر ہے گالیاں کھا کے تے سجدیاں وچ سر رکھ کے امت لئی رون والا کون ہے او میرا پیغمبر ہے بیٹیاں دے پیٹ وچ کھنجر مارے گئے تے قاتلاں نو معاف کرن والا کون ہے او میرا پیغمبر ہے ظلم ڈگن والے او لوگ جنہاں میرے پیغمبر دی جناب میری سر وچ زراں نو پوست کر دتا انہاں نو معاف کر کے تے جنتیاں ضمانت دین والا کون ہے او میرا پیغمبر ہے کملیا اخلاق نال قدر و قیمت سیرت نال مقام ملے گا رب دے ہاں صورت نال مقام نہیں مل سکدا دعا کریا کر اللہ سیرت سونی بنا دے ایویں نہیں رب نے مقام عطا کیتے محبت دی گل کرنا چاہنا پیر میرے دیاں تم جگ وچ پیاں نے حق دیاں کرنا لیندے چڑھ دے گئیاں نے پیر میرے دیاں تم جگ وچ پیاں نے حق دیاں کرنا لیندے چڑھ دے گئیاں نے جڑے میرے نبی دے نیڑے آئے نے کول بٹھا کے سونے نے سینے لائے نے کول بٹھا کے سونے نے سینے لائے نے مکھڑا تک کے کلمہ پڑھ لیا گئیاں نے پیر میرے دیاں تم جگ وچ پیاں نے کفر شرک دے برج منارے ٹہ گئے نے حق دے بیری رومن جوگے رہ گئے نے آن تو بھی دیا زانا کئیاں نے حق دیا کرنا لیندے چڑھ دے گئیاں نے انہا
ਇੰਨਾ ਸੋਹਣਾ ਅਖਲਾਕ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦਾ ਔਰ ਸੁਨਨ ਨਸਾਈ ਦੀ 1528 ਨੰਬਰ ਰਵਾਇਤ ਮੁਸਨਦ ਅਹਿਮਦ ਦੀ 13693 ਨੰਬਰ ਹਦੀਸ ਸਹੀ ਅਲ ਬੁਖਾਰੀ ਕਿਤਾਬੁਲ ਜੁਮਾ ਦੀ 933 ਨੰਬਰ ਰਵਾਇਤ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਜੁਮੇ ਦਾ ਖੁਤਬਾ ਦੇ ਰਹੇ ਨੇ ਅੱਲਾ ਦੇ ਪੈਗੰਬਰ ਦੇ ਅਖਲਾਕ ਦੀ ਬਾਤ ਸੁਣਾ ਰਿਹਾ ਵਾ ਇੱਕ ਆਉਣ ਵਾਲਾ ਦਿਹਾਤੀ ਆਇਆ ਇਹ ਖੁਤਬੇ ਦੇ ਦੌਰਾਨ ਹੀ ਖੜਾ ਹੋ ਗਿਆ ਆਂਦਾ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਨੇ ਇਹ ਨਹੀਂ ਕਿਹਾ ਤੈਨੂੰ ਨਹੀਂ ਪਤਾ ਮੈਂ ਖੁਤਬਾ ਦੇ ਰਿਹਾ ਵਾਂ ਫਰਮਾਇਆ ਨਾ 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 ਮੈਂ ਆਪਣੀ ਉਮਤ ਨੂੰ ਅਖਲਾਕ ਸਿਖਾਉਣ ਵਾਸਤੇ ਆਇਆ ਵਾਂ ਮੈਂ ਉਮਤ ਨੂੰ ਕਿਰਦਾਰ ਸਿਖਾਉਣ ਵਾਸਤੇ ਆਇਆ ਵਾਂ ਆਂਦਾ ਸੋਹਣਿਆ ਹਾਲਾ ਕਲ ਮਾਲੂ ਅਜਾਲ ਯਾਲੂ ਫਦਾ ਉੱਲਾ ਖਲਾਨਾ ਮਹਬੂਬਾ ਮਾਲ ਵੀ ਖਲਾਕ ਹੋ ਰਿਹਾ ਸੋਹਣਿਆ ਨਸਤੀ ਵੀ ਖਰਾਬ ਹੋ ਗਏ ਨੇ ਦੁਆ ਕਰੋ ਨਾ ਅੱਲਾ ਬਾਰਿਸ਼ ਅਤਾ ਕਰ ਦੇਵੇ ਤੇ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਨੇ ਹੱਥ ਉਠਾ ਲਏ ਨੇ ਬਦਲੇ ਅੰਦਰ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਝਿੜਕਿਆ ਨਹੀਂ ਉਹਨੂੰ ਡਾਂਟ ਕੇ ਬਿਠਾਇਆ ਨਹੀਂ ਬਲਕਿ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਨੇ ਦੁਆ ਫਰਮਾਈ ਹੈ ਅਰਸ਼ਾਂ ਵਾਲੇ ਅੱਲਾ ਮੈਂ ਦੁਆ ਕਰਨਾ ਵਾ ਅੱਲਾ ਬਾਰਿਸ਼ ਅਤਾ ਕਰ ਦਿਓ ਸਾਹਬਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਹੱਥ ਥੱਲੇ ਨਹੀਂ ਆਏ ਤੇ ਬੱਦਲ ਆ ਗਏ ਨੇ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਮਿੰਬਰ ਤੋਂ ਥੱਲੇ ਨਹੀਂ ਉਤਰੇ ਤੇ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਦਾੜੀ ਪਾਕ ਅੰਦਰੋਂ ਬਾਰਿਸ਼ ਦੇ ਕਤਰਾਤ ਪੇ ਡਿੱਗਦੇ ਨੇ ਇੱਕ ਹਫਤਾ ਗੁਜ਼ਰ ਗਿਆ ਅਗਲੇ ਜੁਮੇ ਦਾ ਵਕਤ ਆਇਆ ਫਿਰ ਖਤਵਾ ਹੋ ਗਿਆ ਖੁਤਬੇ ਦੇ ਅੰਦਰ ਖੜਾ ਹੋ ਕੇ ਕਹਿੰਦਾ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਝਿੜਕ ਕੇ ਨਹੀਂ ਬਿਠਾਇਆ ਮੈਂ ਵੇਖਾਂ ਅੱਜ ਕੋਈ ਮੇਰੇ ਬਿਆਨ ਦੇ ਅੰਦਰ ਖੜਾ ਹੋਏ ਓਏ ਮੈਂ ਵੀ ਆਪਣਾ ਅਖਲਾਕ ਸੋਹਣਾ ਬਣਾ ਲਵਾਂ ਤੇ ਤੁਸੀਂ ਵੀ ਆਪਣਾ ਅਖਲਾਕ ਸੋਹਣਾ ਬਣਾ ਲਓ ਬਹਾਰਾ ਅਖਲਾਕ ਦੇ ਨਾਲ ਨੇ ਮਿੱਠੀ ਜ਼ੁਬਾਨ ਦੇ ਨਾਲ ਗੱਲ ਬਣੇਗੀ ਇੱਥੇ ਵੀ ਤੇ ਮੈਦਾਨੇ ਮਹਸ਼ਰ ਅੰਦਰ ਵੀ ਜ਼ੁਬਾਨ ਤੇ ਅਖਲਾਕ ਸੋਹਣਾ ਬਣਾ ਲਓ ਸੀਰਤ ਨੂੰ ਸੋਹਣਾ ਬਣਾਉਣ ਦੀਆਂ ਕੋਸ਼ਿਸ਼ਾਂ ਕਰ ਜਵਾਨਾ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦਾ ਅਖਲਾਕ ਕਿੰਨਾ ਸੋਹਣਾ ਸੋਹਣਿਆ ਦੁਆ ਕਰੋ ਨਾ ਬੁਖਾਰੀ ਦੇ ਅਲਫਾਜ਼ ਨੇ ਮਹਬੂਬਾ ਮਕਾਨ ਵੀ ਸਫੇਦ ਹੋ ਗਏ ਨੇ ਸੋਹਣਿਆ ਦੁਆ ਕਰੋ ਨਾ ਬਾਰਿਸ਼ਾਂ ਬੰਦ ਹੋ ਜਾਣ ਤੇ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਮਿੰਬਰ ਤੇ ਖੜਿਆ ਖਾਤੋ ਉਠਾ ਦਿੱਤੇ ਨੇ ਅੱਲਾਹੁਮਾ ਹਵਾਲੈਨਾ ਵਲਾ ਅਲੈਨਾ ਅੱਲਾਹੁਮਾ ਅਲਲ ਅਕਾਮੀ ਵਜ਼ੀਰਾਬੀ ਮਬੂਤੂਨਿ ਲਾਉਦੀਆਤੀ ਵਮਨਾ ਬਿਤ ਸ਼ਜਰੀ ਅੱਲਾ ਲੋੜਾ ਨੀ ਸਾਨੂੰ ਬਾਰਿਸ਼ ਦੀਆਂ ਅੱਲਾ ਪਹਾੜਾਂ ਤੇ ਬਰਸਾ ਦੇ ਅੱਲਾ ਟੀਨਿਆਂ ਤੇ ਬਰਸਾ ਦੇ ਦਰਖਤਾਂ ਦੀ ਉਗਰਨ ਦੀ ਜਗ੍ਹਾ ਜੰਗਲਾਂ ਅੰਦਰ ਬਰਸਾ ਦੇ ਸਹਾਬਾਂ ਦੇ ਨੇ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਉਂਗਲੀ ਦੇ ਇਸ਼ਾਰੇ ਤੋਂ ਓਏ ਮੇਰੇ ਮਾਂ ਬਾਪ ਕੁਰਬਾਨ ਹੋ ਜਾਣ ਵਮਾ ਯੁਸ਼ੀਰੁ ਇਲਾ ਨਾਹੀਅਤਿ ਮਿਨ ਸਹਾਬੀ ਇਲਾ ਫਜਰਤ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਨੇ ਇੱਧਰ ਇਸ਼ਾਰਾ ਕੀਤਾ ਅੱਧੇ ਬੱਦਲ ਇੱਧਰ ਫਟ ਗਏ ਨੇ ਤੇ ਅੱਧੇ ਬੱਦਲ ਇੱਧਰ ਫਟ ਗਏ ਨੇ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਯਾਰਾਂ ਦੇ ਨੇ ਅਸੀਂ ਜੁਮਾ ਪੜਨ ਬਾਰਿਸ਼ ਅੰਦਰ ਆਏ ਹਾਂ ਵਾਪਸ ਆਪਣਿਆਂ ਘਰਾਂ ਨੂੰ ਜਾ ਰਹੇ ਹਾਂ ਤੇ ਧੁੱਪ ਅੰਦਰ ਜਾ ਰਹੇ ਹਾਂ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਅਖਲਾਕ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਗੌਰ ਕਰੇ ਆ ਜੇ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੇ ਸੋਹਣੇ ਕਿਰਦਾਰ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਅੱਲਾ ਨੇ ਕੈਦ ਸਾਲੀਆਂ ਵੀ ਮੁਕਾਈਆਂ ਨੇ ਬਾਰਿਸ਼ਾਂ ਵੀ ਅਤਾ ਕੀਤੀਆਂ ਨੇ ਤੇ ਰੱਬ ਨੇ ਬਹਾਰਾਂ ਵੀ ਲਾਈਆਂ ਨੇ ਅਖਲਾਕ ਸੋਹਣਾ ਬਣਾਓ ਆਖਰੀ ਹਦੀਸ ਸੁਣਾ ਕੇ ਗੱਲ ਖਤਮ ਕਰੀਏ ਕਿੰਨਾ ਸੋਹਣਾ ਅਖਲਾਕ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦਾ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਸਹਾਬਾ ਕੋਲੋਂ ਪੁੱਛੀਏ ਸਹੀ ਉਲ ਬੁਖਾਰੀ ਅੰਦਰ 6038 ਨੰਬਰ ਰਵਾਇਤ ਰਾਵੀ ਜਨਾਬ ਅਨਸ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਨੂੰ ਬਿਆਨ ਕਰਦੇ ਨੇ ਲੋਗੋ ਮੇਰੀ 10 ਸਾਲ ਦੀ ਮੈਂ 10 ਸਾਲ ਅੱਲਾ ਦੇ ਪੈਗੰਬਰ ਦੀ ਖਿਦਮਤ ਕੀਤੀ ਹੈ ਮੈਂ ਬੱਚਾ ਸਾਂ 10 ਸਾਲ ਦੀ ਉਮਰ ਅੰਦਰ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਪਣ ਮਾਰ ਨਾ ਤੇ ਦੂਰ ਦੀ ਗੱਲ ਨੇ ਅਨਸ ਨੂੰ ਕਦੇ ਛਿੜਕਿਆ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ ਦਾ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਮੈਨੂੰ ਕੰਮ ਕੱਲ ਦੇ ਮੈਂ ਬੱਚਿਆਂ ਨਾਲ ਖੇਡਣ ਲੱਗ ਜਾਂਦਾ ਨਬੀ ਪਾਕ ਆ ਕੇ ਵੇਂਦੇ ਕੁਝ ਨਾ ਕਹਿੰਦੇ ਮੈਂ ਵੇਖ ਕੇ ਮੁਸਕੁਰਾਉਣਾ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੰਦਾ ਇੰਜ ਦਾ ਸੋਹਣੇ ਅਖਲਾਕ ਦਾ ਮਾਲਿਕ ਮੇਰਾ ਪੈਗੰਬਰ ਕਿਵੇਂ ਨਾ ਮੁਹੱਬਤ ਦੀ ਗੱਲ ਕਰਾਂ ਪਿਆਰ ਦੀ ਗੱਲ ਕਿਵੇਂ ਨਾ ਕਰਾਂ ਮੈਂ ਤਰਜਮਾ ਆਪਣੀ ਜ਼ੁਬਾਨ ਅੰਦਰ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ ਵਾ ਸ਼ਿਫ ਤੇ ਇੰਜੇ ਅਨਸ ਨੇ ਬਿਆਨ ਕੀਤੀ ਆਕਾ ਦੀ ਮੈਂ ਸੇਵਾ 10 ਸਾਲ ਕੀਤੀ ਏ ਕਦੇ ਮੈਨੂੰ ਛਿੜਕਿਆ ਦੁਬਾਰਾ ਨਹੀਂ ਸੋਹਣੇ ਜੀਆ ਜਾਗੇ ਉੱਤੇ
نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ کو اگر آپ دے کردار دی گل سنیے تے کیا ہی کیا باتاں. اگر آپ دے گھر جائیے آپ دی بیویاں کو آپ دے اخلاق دے بارے پوچھئے بے شمار حدیثاں نے. دعا کرو اللہ اپنے پیغمبر دی سیرت تے چلن دی توفیق عطا فرمائے, اللہ ساڈے اخلاق سونے بنا دے. وعدہ کردے نے اج تو بعد انشاءاللہ سونے اخلاق نال پیش آواں دے. او یار جے کوئی تینوں دنیا اندر گال بھی کٹ جائے سخت بھی بول جائے تے کی بدلے اندر اٹ دا جواب پتھر دین نال بہادری ہوندی نہیں بہادری, بدلے اندر آسمان وال منہ کر کے کہیں اللہ جا میں تیرے تے راضی ہو کے معاف کر چھڑیا ہے میرا ایمان ہے. تو زمین تے کہیں گا اللہ آسمان تے کہیں گے جا میرے بندے تو اینو معاف کیتا ہے میں تیری زندگی دے گناہاں نو معاف کر چھڑیا ہے. دعا کرو اللہ سمجھن دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین. الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللہ اسی گناہگار خطا کار سیا کار اللہ اسی من لے کے اسی اپنی جانا تے ظلم کر بیٹھے ہاں. میرے اللہ تسی اپنی رحمت نال ساڈی زندگی دے گناہوں نوں نیکیاں اندر تبدیل فرما دیو. اے میرے اللہ اس مسجد دے اندر نوجوان بچے تے بڑے ہاتھ پھیلا کے بیٹھے نے میرے اللہ تانوں سفید والاں دے بڑی عزت رکھ دیو. اللہ تانوں بڑا خیام دائے اللہ اے بزرگاں دے چکے ہوئے خطاں وال ویکھ کے ساڈی زندگی دے گناہاں نوں معاف فرما دیو. اے میرے اللہ تیرے اس گھر نوں جڑے آباد کرن اندر لگے نے اللہ میں دعا گواں بدلے اندر تسی انہاں دے گھراں نوں آباد فرما دیو. اے میرے اللہ اس مجلس دے اندر کئی تنگ دست غریب تے کئی تنگ دست مفلسی دے مارے ہوئے اللہ بیٹھے نے اللہ مقروض مقروضاں دے قرضے دور فرما دیو. اللہ جی دکھیاں دے دکھ دور فرما دیو. اللہ جی پریشاناں دیاں پریشانیاں دور فرما دیو. اے میرے اللہ کئی باغ ویران نے اللہ جنہاں نوں اولاد نہیں دتی جے نیک تے نرینا اولاد عطا فرما دیو. اللہ جی جنہاں نوں دتی جے ماں باپ دا فرما بردار بنا دیو. اے میرے عزت والے اللہ فلسطین دے مسلمان رو رو کے تھوڑے کولوں کوئی حکمران مگ رہے نے اللہ انہاں نوں کوئی عمر بن خطاب عطا فرما دیو. اے میرے اللہ فلسطین دے مجاہداں دی غیبی مدد فرما دیو. اللہ جی ملک پاکستان دے حال تے رحم فرما دیو. اے میرے اللہ جتنے بیمار نے گھر اندر یا ہسپتال اندر اے میرے اللہ تو در دنیا تے دعا خانے نے شفا خانے تواڈے کول نے اللہ بیماراں نوں شفا عطا فرما دیو. اللہ جی میرا ویر پیا سرایا ہے اللہ میں دعا کرنا وا اس جوان دیاں جوانیاں اندر برکتاں پا دیو. اللہ جی اس جوان لئی رزق حلال دے خزانے کھول دیو. اللہ ایتھے کئی بیٹھے نے دلاں دیاں نیک مراداں لے کے اللہ کئی تواڈے در دیاں امیداں لا کے بیٹھے نے اللہ کئی تواڈے در دے محتاج بیٹھے نے. اے میرے اللہ اے جتنے آئے نے سب دے دلاں دیاں نیک مراداں پوریاں فرما دیو. اللہ ساڈے دن رات دے سفر اپنی بارگاہ اندر قبول فرما لو. اللہ جی ساڈے استاد محترم شیخ اشرف شہزاد سلفی حافظہ اللہ اللہ انہاں دن رات ساڈے تے محنت کر کے اتھوں تک پہنچایا ہے اللہ ان دے بدلے اندر تسی میرے شیخ نو معاف فرما دیو. اللہ جی استاداں دی قدم قدم تے حفاظت فرما لو. اللہ جی ریاکاری تے دکھلاوے کولو محفوظ فرما لو. اللہ جی
دن رات دے سفر قبول فرما لو اللہ جی جو منگیا ہے او وی عطا فرما دیو جو نہیں منگیا پہ ترے بن منگی عطا فرما دیو اللہ کئی تواڈے بندے بیٹھے نے جڑے اولاد دے معاملے اندر بڑے پریشان نے اللہ جی تسی جان دیو جندی تی دکھی ہے اوندا جگ دکھی ہے اللہ جندی بیٹی نو سکھ نہیں ہوندی دنیا برباد ہو جاندی ہے اللہ سب دیاں بیٹیاں نو سکھ عطا فرما دیو اللہ جی سب دیاں تیاں دے مقدر سونے بنا دیو سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.